نديروه، رانا نزوروهم، ندير لهم العاب، ندير لهم ملابس، كاين امور يخصهم ان شاء الله ندوها لهم. ثاني ما ننساش ثاني بلي كاين زيارة ثاني دور عجزه، كاين الجمعية تاعنا ان شاء الله ثاني راح يديروا خرجه دار عجزه ان شاء الله يكتب ربي. تسمى النشاطات تاعنا ما تقتصرش برك في المستشفيات، دار عجزه، في دور الرحمه، عندنا ثاني في دار الايتام. راح يكونوا زيارات ان شاء الله هذو في يوم العيد اليوم وغدوه ان شاء الله يكونوا زيارات ان شاء الله من الجمعية تاعنا ساعة الخير. بشير، ربما في الاخير خلينا نعطيك وتهنيك ربما من العائلة قاعدة تشوف. بالمناسبة هذه ان شاء الله نقول لكم عيدكم مبارك لكل الجزائريين ولكل الفلسطينيين. بنادم اليوم يزور أهله، بنادم اليوم يزور أهله، بالفرح والهنا يكمل له، بالفرح والهنا يكمل له، يطلب ربنا يغفر له إلا هو يدوم، وعلى النبي الشفيع نصلوا في نهار اليوم، زينوا نهار اليوم صحة عيدكم، زينوا نهار اليوم مبروك عيدكم. يا سعد من يفرح اليتيم، سعد من يفرح اليتيم، رضى عليها ربي الكريم، عليها ربي الكريم، يكون لها أجر عظيم في نهار اليوم، غدا عند الله الرحيم يكون مرحوم. زينوا نهار اليوم صحة عيدكم.